خير آ با، خير آ، خير آ، خير آ. خير آ بابا. ادا ادا منهنجي زندگي هئي ادا، ان کان بغير ڪهڙو جيئڻ. خير آ، خير آ، خير آ، خير آ. صبر بابا، صبر، چڱو ڳالهه آ، صبر ڪر، صبر. الله. الله، السلام عليڪم. وعليڪم السلام. ادا ڪل پڙهو. ابا حڪم الله جو. قبول ٿي. هيڏ ويسي. ويو ويو. الله. پاڻي پياريس. ٻيو خير ادا؟ خوش آهيان سائين، خوش آهيان. ڇا ٿيو سائين مرحوم کي؟ او ادا ڳالهه نه پڇ ادا. ادا هڪڙو ته اسان جي قبي ۾ بجلي نه ادا، گرمي لڳس مري ويو. ادا ڀلا چانهه دانهه نه آهي؟ ها، چانهه دانهه ڪونهي ڇا؟ پاڻي پياريوس، هن کان وڌيڪ توهان کي ڇا پياريو؟ ڏنو اٿو 100 روپيو، هاڻ 100 روپئي ۾ توهان کي چانهه به پياريون، بسڪيٽ به کارايون، توهان کي ڀت به کارايون، هن ۾ ڇا ٿو ملي؟ ادا هي اسان توهان جي پاڙي جا آهيون، ٻڌي آياسين ڪو چانهه ڪو ماني. شرم جهڙي ڳالهه آ سائين، هڪڙو غريب مان، منهنجو پيء گذاري ويو، توهان کي گهرجي ته منهنجي وٽ ديڳڙي کڻي اچو، منهنجي لاء ڀاڄي کڻي اچو. منهنجو پيء مري ويو، پيء به منهنجو مري ويو، کائو پيئو توهان. ادا ڳالهه ٻڌ، دراصل ڳالهه اها آهي تون اسان سان پاڻ اٿندو ويهندو ناهين. هي سو معني ڪري ساهيم ته مان جيڪو ماني ٽڪر هوندو وڃي ويلو ٽاريندس. ان من هن 100 روپين جي ڪري تون آيو آهين، مان کي عذر ڏيڻ تون ناهين. نه بابا، تون پاڻ اسان سان اتي ويهين ئي نه تون. هن 100 جي ڪري توکي جيڪو پاڻي جو گلاس مليو اهو ئي شڪر ڪر. اڄ ڪلهه جو رواج آهي، ڪو غريب مري ٿو ته ان جو کائو پيئو ٿا، ائين نٿا چئو ته بابا ان جو ان ڪو ڏيون ان کي. اصل اسان وري سوچيوسين ته وري وڃي 100 ۾ ڪو ٽن ڌن هڻنداسين، 50 روپيه پليٽ لڳي پئي آهي. اي وٽ، اي وٽ، بس ڀاء. اي وٽ، اي وٽ، معنيٰ توکي کائڻ پيئڻ جي لاء منهنجي پيء جو ڏک توکي ٿوري هيو. توکي ڀت کارايون، توکي چانهه پياريون، بسڪوٽ پياريون ته پوء صحيح آ. هاڻي 100 ۾ ڇا ٿو ملي؟ اهو 100 جو بسڪوٽ کڻي اچي يا چانهه کڻي اچي ته گڏ پيئون. مار کپوئي، نڪري وڃو، نڪري وڃو، مار کپي نه کپيو. اڄڪلهه جو اهڙو دور اچي ويو، 100 روپيو عذر رکن، چانهه به پيئن، بسڪوٽ به پيئن. پيء به منهنجو مري ويو، ڄڻ منهنجي پيء جي شادي تي آيا آهن. توهان کي به ڪجهه کپي سائين؟ الائي نه ته توهان به اتو ڀاء.